ویور، اڄ دی ویڈیو تہاکوں ݙساوݨ والا کہ تساں اپݨے فوٹو کوں ایچ ڈی کیویں بݨا سڳدے وے۔ ریمنی ایپس تہاکوں پتہ بݨیندے بݨیندا پیکج نال ہے۔ تساں پیکج بغیر فری کیویں بݨا سڳدے؟ ونگ ہے پیا، ونگ بݨیندے، 4K کریندے، ہائی کجھ کریندے، بہرحال او ہی پیکج نہ کریندے۔ میں تہاکوں ہک ایجھا ایپس ݙساوݨ والا جیڑھا بالکل فری تساں ایڈیٹنگ کر سڳدے وے تے انہاں کولوں کوئی سے زیادہ کر سڳدے وے۔ تو کیڑھا ایپس ہے، ڄلدے پئے موبائل دی سکرین تے، اتھاں ونڄ کے تہاکوں میں سمجھینا۔ تے تساں نال رہو ویڈیو دے، ویڈیو کوں لائک لازمی کرو چا تے چینل کوں سبسکرائب کرو چا۔ ویور، میں پہنچ ڳیا موبائل دی سکرین تے۔ اے والا ایپس ہے، تہاکوں اے والا ایپس پلے سٹور توں مل ویسی، اتھوں ونڄ کے انسٹال کر گھنسو۔ تے میں اتھوں فوٹو ڳول گھناں جیکوں ایڈیٹنگ کرݨا ہے، تے میں ایں فوٹو کوں ایڈیٹنگ کرݨا ہے۔ ݙیکھ سڳدے ہو فوٹو کوں، ایکوں میں کرݨا ہے ایڈیٹنگ۔ اے سارے سسٹم ہن پئے وچ۔ ݙیکھ سڳدے ہو کجھ پیکج نال چلدے، کجھ پیکج بغیر وی ہے پیا، تے میں تہاکوں پیکج بغیر کر کے، پیکج بغیر ایڈیٹنگ کر کے تہاکوں سکھینا۔ تاں اے ݙیکھ سڳدے وے، ایکوں تساں آن کر ݙیسو، ٹھیک ہے۔ ایکوں تساں اتھیں 86 تے رکھ ݙیسو، یا جتھاں تہاݙا فوٹو تہاکوں صحیح لڳے اتھیں رکھ ݙیسو۔ تاں ایکوں تھوڑا ایویں ودھیسو، 36 تے ٻہوں ہے میݙے فوٹو دے مطابق۔ تھوڑا ایکوں زوم کر تے تساں ولا اپݨی مثال ہک صحیح چہرہ جیڑھا صحیح ݙیکھ گھنسو نا، اور تے کرے زوم تھوڑا صحیح ݙسسی۔ تاں اوں کول بعد ایکوں تساں صحیح راہوݨ ݙیوݨا، ایکوں تساں کجھ نہیں کرݨا۔ اتھاں ونڄ ایکوں تھوڑا ودھیسو، ݙیکھ سڳدے وے۔ اوں کول بعد ایکوں تھوڑا ودھا ݙیسو، ایکوں تھوڑا ودھا ݙیسو تے ایکوں فل رکھݨے۔ فوٹو صحیح لڳے تاں ٹھیک ہے، صحیح نہ لڳے تاں خراب۔ میݙے فوٹو تے زیان کرݨا پیا، میں ایکوں نہ لینا، تہاݙی مرضی کوں لاؤ یا نہ لاؤ۔ تاں اوں کول بعد اے فوٹو ایڈیٹنگ تھی ڳئے۔ ݙیکھ سڳدے ہو، اوں کول بعد اتھاں کلک کر کے سیو ݙے گھنو ویڈیو۔ ایچ ڈی فوٹو تھی ڳئے 4K دا۔ اے ݙیکھو، پھٹدا نہیں فوٹو۔ اے ݙیکھو، ایچ ڈی دا تھی ڳیا۔ اوں کول بعد اتھاں ہی آپشن تے کلک کرو، سیو کر ݙیسو۔ ݙیکھ سڳدے وے، اتھاں ٹک ٹاک تے تساں شیئر کر سڳدے وے، تے میں تاں شیئر نہ کرنا۔ اوں کول بعد تہاکوں میں ولا اتھاں ونڄ کے تے تھوڑی ایڈیٹنگ ٻئی کرݨی ہے۔ اوں کول بعد ویسو کیپ کٹ دے اتے، کیپ کٹ تے میری ویڈیو ایڈیٹنگ تھی نہیں کھڑی۔ اتھاں ویسو، اتھاں فوٹو لیسو، او فوٹو اساں لاوݨے والا۔ او ونڄ کے فوٹو کوں اتھاں ایڈ کریسوں۔ فوٹو جیویں کہ آ ڳئے ویور، اتھاں کلک کریسو، اوں کول بعد اتھاں تھوڑا کریسو، اوں کول بعد ایں آپشن تے کلک کریسو، اوں کول بعد اتھاں ایکوں تھوڑا ودھیسو، ایکوں تھوڑا ودھا کے اتھاں آسو HSL آلے تے، اوں کول بعد انہاں تے کلک کریسو، ایکوں تھوڑا پچھے توں کر لیسو، ایکوں تساں اتھے رکھ لیسو، اپݨے فوٹو دے مطابق رکھݨے نے۔ تے ایکوں تساں ہائی کر لیسو، 100 تے رکھ لینے۔ ایکوں تھوڑا تساں گھٹ کرائے، تھوڑا ہک ودھائے، 35 تے رکھائے، 100 پورا نہ کرائے۔ تے اوندے کول بعد ایکوں تھوڑا ودھیسو، ایکوں وی، ایکوں ودھا کے تساں اوکے کر ݙیوݨے۔ ہݨ تے فوٹو کوں ݙیکھ سڳدے وے، اور کھڑی کوں سیو کیویں کرݨے۔ سیو ہے تاں کیپ کٹ ہے، تاں ویڈیو بݨیندے، تاں ایکوں سیو کرݨ کیتے سکرین شاٹ فوٹو گھنسو۔ ݙیکھ سڳدے وے، سکرین شاٹ فوٹو گھن کے تساں سیٹ کر ݙیوݨے۔ ایکوں میں سیو کر گھن تسلے تے سیٹ۔ اتھاں اوکے کر ݙیوݨے۔ اوکے کر کے بیک آوݨے۔ اوں کول بعد اپݨے موبائل دی گیلری ویسو۔ گیلری چ آ کے او فوٹو ڳولو۔ یا میں ہݨ ایڈیٹنگ کیتے میں۔ اے ݙیکھ سڳدے ویور۔ اے ݙیکھو کتنا ایچ ڈی تھی ڳیا تے کتنا صفا تھی ڳیا۔ پہلے والا فوٹو ݙیکھو، اے پہلے والا فوٹو ہک تھیا۔ اے ݙیکھو یار، اے پہلے والا ہے تے اے ہݨ ایڈیٹنگ والا ہے۔ اے نہیں، سوری، اے اے پہلے والا ہے تے اے ایڈیٹنگ تھیا کھڑے۔ اے ݙیکھو، اے وی ایڈیٹنگ تھیا کھڑے، کول پہلے میں کیتے، اے وی تو ݙیکھ سڳدے۔ اے حال صحیح نہیں تھیا، اے فوٹو صحیح۔ اچھا ویور، جیویں کہ تہاکوں سمجھ آ ڳئی ہے کیڑھا ایپس ہے، کیڑھا سسٹم ہے، جیویں تہاکوں ایک ایڈیٹنگ سکھائی میں۔ تے وت وی جیڑھا کوئی دوست نواں ہے میݙے چینل کوں سبسکرائب کونی کیتا، سبسکرائب کرے چا تے اڳوں تے وی کوئی شیئر ہی لازمی کر چھوڑا کرو۔ بڑی مہربانی۔ ایڈیٹنگ میں سکھیندا رہنا تے میں ولاگ ہی بݨیندا رہنا۔ انشاءاللہ اساں ہݨ فنی ویڈیو ہک بݨاوݨی سے، مزیدار فلم بݨاوݨی سے، فنی فلم ہوسی پئی سرائیکی۔ تاں او تساں لازمی ݙیکھݨے۔ فلم دا ناں اساں ہالے سوچیندے پئے ہیں، ناں کیڑھا ہوسی، تے او وی تہاکوں ولا اساں ݙکھیسوں کوئی 7، 8 ݙینہاں بعد یا کوئی 2، 3 ݙینہاں بعد، صحیح پک کونی کݙݨ بݨیندے، تے اوندا ناں ہی سوچیسوں فلم دا۔ تے ایہو ہی کریسوں، بݨیسوں صحیح، او ہی تساں میݙے یو ٹی وی تے ݙیکھسو، یوٹیوب چینل یو ٹی وی تے، اوں چینل تے اپلوڈ تھیسی، تے ایں چینل تے وی مثال کہ اوندی شوٹنگ یکی اپلوڈ تھیسی، پورا ولاگ میں بݨیساں۔